تحدي اصعب باركور ممكن تشوفه بحياتك يا اخي. التحدي عبارة عن واحد يعني يرتفع ضغطه من كثر ما انه هذا الباركور مصممه خبيث خبيث لدرجة فظيعة. شوف يعني هذا بداية ال map والوضع مزري. يلا حلو، هاي اول عبرة لازم اتمهل على كيفي لان ما اريد اعيدها مرة ثانية، لان انجلطت عن الماء عبرته. وشوف شوف لازم على الطرف امشي وما اطيح. ثواني يلا. والله خايف. yes والله تشلب. حلو حلو، انتقلنا على المرحلة الثانية وعلى الحافة نزلت قبلنا. دخلت مين اعبر؟ ايش السالفة؟ على اطراف هاي ما اعرف وين اروح. لازم قول ايش صار. لازم اشط على هاي مربعات. شوف هو راد يوهمك، خلى جميع هاي الغرفة لونها احمر. اعبر. حلو، هاي الثانية. لا والله طحت. يلا ما مشكلة السعيدة. هاي المرحلة الثانية اسهل احسها، ما مثل المرحلة الاولى. المرحلة الاولى جلطة المرحلة الاولى. حلو يا على هالغلطة هاي يا اخي. الشيء المزعج بالباركور انه تجيك مراحل صعبة، يعني صعب تجتازها من محاولة واحدة. ايوه ما اريد اغلط مرة ثانية. حلو حلو خلصت. اتوقع هاي سهلة. تشلب. حلو. على الحافة. ما تشلب عندي. يلا حبي يلا. حلو جيد. ثانية شباب، اكتبوا لي اصعب باركور شايفيه بحياتكم انتم، او باركور ما قدرتوا انه تعبروه نهائيا. اكتبوا لي ال map ماله، راح اجرب. انا راح اجرب، راح اقرا تعاليقكم كلها. تعليق حلو واشتراك لا تنسون و like حبايب. انطوني map يكون صعب حلو بس ما يرفع الضغط او يكسر الجهاز، يعني معقول انه واحد يقدر يعبره. مين اعبر من هاي المكان؟ اتوقع على الطرف لازم امشي. صح على الطرف. ما تشلب. ومن بعد ما عبرته لان ما يسوى هذا، جتني الجلطة الثانية. يا اخي تشلب يا اخي، مستحيل. ايش هالنطاز هذا وايش هالارتفاع؟ حلو. مسافة بعيدة. مرة ثانية. يلا يا حبي يلا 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 شلب. جيد. ثواني ايش هذا؟ مستحيل هذا من يقدر يعبره؟ دخيل الله انا مستحيل واحد يقدر يعبر هاي. نجرب. يلا. مستحيل اصل والله العظيم، بين مستحيل اصل. اي شوف حبايبي، هنا بعد محاولات يمكن ساعات انا احاول، ساعات احاول بيها ما مستحيل. حاولت اشط فوق يمين يسار احصل مكان، اكو غلط، اكو غلط بال map، مشكلة. اكتبوا لي اذا تعرفون يا شباب. شوفوا مستحيل.